قارا ئەپسانە ۋۇكۇڭ، خېيشىڭخۇا ۋۇكۇڭنىڭ ھەقىقىي ھېكايە ۋەقەلىكى قانداق؟ مەن بۇرۇن قىلغان ۋاقتىدىمۇ سۆزلىگەن، بۇنىڭكى ئەڭ دەسلەپكى ئارلانشان بىلەن ئىككىسىنىڭ ئۇرۇشۇشى پەقەتلا بىر ئويۇن. يەنى ئەرشتىكىلەرگە قويۇپ بەرگەن بىر ئويۇنى بۇ ئىككىسىنىڭ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردە قارىساقمۇ، سۇن ۋۇكۇڭ ئارلانشاننى شۇڭدى دەپ تۇرۇپ چاقىرىۋاتىدۇ. بۇ ۋەقەلىكنىڭ مۇھىم نۇقتىسى نەق ھېلىقى ئالتۇن چەمبىرەك. يەنى مۇشۇ ئالتۇن چەمبىرەكتىن سۇن ۋۇكۇڭ قۇتۇلالامدۇ، قۇتۇلالمامدۇ دېگەن گەپ بارچۇ. چۈنكى ئەرشتىكىلەرنىڭ سۇن ۋۇكۇڭنى بىردىنبىر كونترول قىلىشتىكى ئامالى ھەم سۇن ۋۇكۇڭنىڭكى ئاجىزلىقى نەق مۇشۇ ئالتۇن چەمبىرەك بولۇپ قالغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭ ئەرشكە قايتا جەڭ ئېلان قىلاي، ئۆچۈمنى ئالاي دېسىمۇ، مۇشۇ چەمبىرەك بولغانلىقى ئۈچۈن قىلالمايدۇ. مۇشۇ ۋاقتىڭىزدا ئارلانشاننىڭ گېپىگە قارىساقمۇ، سەن دوجيەن شېڭفۇ يېڭىلمەس جەڭ قىلىدىغان بۇددا بولۇپ كەتكىنىڭ بىلەنمۇ، بۇ بېشىڭدا چەمبىرەك تۇرمامدۇ؟ خەقنىڭ كۆزىگە كۆرۈنگەن بىلەن، ئەينە قارا، بۇ چەمبىرىكىڭ بولسا يېڭىلسەڭ نېمە قىلالايسەن؟ يەنىلا ئاشۇنىڭ باشقۇرۇشتىن چىقالمايسەن دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن سۇن ۋۇكۇڭ ئارلانشاننىڭ بۇ كۆزىدە كۆرۈۋالغانلىقىنى ھېس قىلىپ، ئۆزىمۇ بۇنى ھېس قىلدى-دە، ئەمدى بۇنى ئېلىۋاتماقچى بولدى. بىراق بىلىمىز، بۇ يەردىكى ئالتۇن چەمبىرەكنى ئۇ ئالاي دەپلا ئېلىۋاتىدىغان بىزنىڭ شەپكىمىز ئەمەس، ئېپىل قوزۇققا ئېلىپ قويىدىغانغا. بۇنى ئېلىۋېتىشنىڭ بىردىنبىر ئامالى سۇن ۋۇكۇڭنىڭ ئۆلۈشى. سۇن ۋۇكۇڭ ئۆلگەندىن كېيىن ئالغىلى بولىدۇ. مۇشۇ ئويۇننى ئويناپ باققانلار مۇشۇ يەردىكى ھېكايىدە كۆرۈنۈشكە قارىساقمۇ، سۇن ۋۇكۇڭ ناھايىتى غەمكىن ھالەتتە بىر ئىشلارنى ئويلاپ قوپىدۇ. يا بۇ سۇن ۋۇكۇڭنى بىلىدىغانلار قاچان بۇنداق ھالىتىنى كۆرۈپ باققانتىڭلار، ئويناپ باققانلار، بۇ كەچكە چىچاڭشىپ يۈرىدىغان مايمۇن. دېمەك، مۇشۇ يەردە بۇ نۇرغۇن ئىشلارنى كاللىسىدىن ئۆتكۈزۈپ، مايكل سكوفىلدەك بىر پىلانلارنى تۈزۈپ قوپقان ۋاقتى ماۋۇچۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ۋاقىتىڭىزدا قارىساق، بۇ ئەپسۇسلانغان ھالىتىدە ئۆزى ئامال يوق ئۆلۈشنى تاللىدى. چۈنكى بۇ ئەرشنىڭ ئىچىدە بولغۇسى يوق ئەمدى. چوقۇم بۇنىڭدىن قۇتۇلۇپ كەتكۈسى بار. بۇنىڭدىن باشقا ئامال تاپالمىدى. ئەمدى كەمىنە جۇگو قادىنى ئىزدىگەن بولسىغۇ، بىرەر ياخشى تەدبىر كۆرسىتەتتى، شۇنداقمۇ؟ بەلكى نادانلىق قىلىپ قالدى ما بالىچۇ. ئەمدى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سۇن ۋۇكۇڭ پۇتىلاۋزۇدىن ئۆلمەسلىكنىڭ ماھارىتىنى ئۆگەنگەن. ئۆلمەسلىكنىڭ دورىسى چاڭشېڭ بۇلاۋەيلىق، رېنشېڭگو دەيمىز، ئادەم يامىسى، شاپتۇل، ئېكسترا ناياق، ھەممىنى يەپ بولغان، شۇنىڭ ئۈچۈن بۇ ئۆلمەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ تېنى، يەنى ئاشۇلار تونۇيدىغان چەمبىرەك بار نەرسە ئۆلگەن بىلەن روھى ئۆلمەيدۇ بۇنىڭ. ئەمدى سۇن ۋۇكۇڭنىڭ بۇ يەردىكى روھى بۇنىڭ ئىرادىسى بويىچە ئالتىگە پارچىلىنىدىكەن. ئەمدى بۇ ئالتىگە پارچىلىنىپ، ئالتە خىسلەتلىك تاش بولۇپ، خۇددى ھېلىقى مارۋېلدا مېبا تاقىۋالىدىغان. ئەمدى مۇشۇلار ئاشۇنى ئازراق دورىدىمۇ قانداق؟ ئەمدى خېيشىڭخۇا ۋۇكۇڭدىكى بۇ ئالتە ئېلېمېنت بولسا، كۆز، قۇلاق، بۇرۇن، تىل، بەدەن، نىيەت. ئەمدى بۇ ئالتە خىلى شۇ سۇن ۋۇكۇڭنى ھېلىقى ئەۋلىيا ئەزەم قىلغان ئەڭ كۈچلۈك تەرىپى، شۇنداقمۇ؟ ئەمدى باليۇبەن شيۇجىدىمۇ ھەممىمىزگە ئايان، بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭ ئەڭ دەسلەپ پۇتىلاۋزۇدىن ماھارەت ئۆگىنىپ كەلگەندىن كېيىن، چىمەنتاغدا كالىدىۋ باشچىلىقىدىكى ئالتە ئالۋاستى بىلەن شۇڭدى بۇرادەر بولۇپ كېتىدۇ. ئەمدى بۇ ئەسەردە بۇلار كالىدىۋە، ئەجدىھا ئالۋاستى، سۇمرۇغ ئالۋاستى، شىر تۆگە پادىشاھ، ماكاكا مايمۇنى دېگەندەك. ئەمدى شۇنىڭ ئۈچۈن بۇ ئەسەردە قارىساق، سۇن ۋۇكۇڭ ئۇرۇشقان، بىز بارغان ھېلىقى دىۋىلەر، بىر قىسىم بوسلار، سۇن ۋۇكۇڭنىڭ ئاشۇ بۇرادەرلىرى شۇ. ئەمدى بۇلارنىڭ ئىچىدە ئەمدى باليۇبەن شيۇجىدا بىز كۆرگەندەك نۇرغۇنلار كالىدىۋىدىن باشقىسى قېنى دەيتتىڭلار. ھەقىقەتەن شۇ كالىدىۋىلار بۇنىڭ ھەقىقىي بۇرادىرى. قالغانلىرى ئۇنداق يېقىن ئەمەس. ما ئەمەلىي تۇرمۇشتىن بارغۇ، بىر جوزا بىزنىڭ يېقىن بىر ئاغىنىمىز چاقىرىدۇ. ما يەردە بەش ئاغىنەم بارتى، مالا بىلەن بىر تونۇشۇپ قويغىن دەپ بىر ھاراق سورۇنى قىلىمىز. لېكىن ئۇلار بىلەن شۇ ھاراق سورۇنىدىلا بىز ئەل ئاغىنە. ئۇ يەردىن قوپۇپ چىقىپ كەتتۇق، ئەتىسى باشلاپ، ئۇلار بىلەن يەنە بىر يەردە كۆرۈشۈپ قالساق، تونۇپ قالساق، تونۇدۇق، بولمىسا، يەنە ئۇ تېلېفونلىشىپ، ئۈندىدار گەپلىشىپ يوق. شۇنىڭ ئۈچۈن سۇن ۋۇكۇڭمۇ شۇ كالىدىۋ بىلەنلا ئالاقىلىشىپ ئۆتكەن. قالغانلىرى بىلەن ئانچە ئەمەس. ئەمدى ئۇ قالغانلىرى بىرسى سۇن ۋۇكۇڭدىن قورققانلىقى ئۈچۈن، ئىككىنچىسى بۇ يەردىكى كالىدىۋنىڭ يۈزىنى قىلغانلىقى ئۈچۈنلا، سۇن ۋۇكۇڭلار مۇشۇنداق شۇڭدى بولغان. ئەمدى بۇلار نېمە ئۈچۈن سۇن ۋۇكۇڭغا قارشى بولۇپ قالدى؟ چۈنكى بۇلارغا ئەرشتىكىلەر نام مەنپەئەت بەردى. شۇنىڭ ئۈچۈن بۇلار دەرھال مانا مەنپەئەت ئالدىدا بىرەر قېتىم خوگو يەپ ھارىقى ئىچىپ قويغان سۇن ۋۇكۇڭنى تاشلاپ، دەرھال بۇنىڭغا قارشى چىقىپ، ئەرش تەرەپدارلىرى بولۇپ، سۇن ۋۇكۇڭنى يوقاتماقچى بولىدۇ بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئارلانشان بىلەن سۇن ۋۇكۇڭنىڭ ۋەقەلىكىگە قارىساق، سۇن ۋۇكۇڭ ئۆزى مۇشۇنداق ئورۇنلاشتۇرغان. چەمبىرەك ئەپسۇننى ئۇيقۇلىدى، بۇنىڭ كاللىسىنى قىسقىلتىدى. شۇنىڭ بىلەن دەرھال ئارلانشان بۇنىڭغا ھۇجۇم قىلدى. سۇن ۋۇكۇڭ ئۆلدى. مۇشۇنداق قىلمىسا، بۇ ئەرشتىكىلەرمۇ ئىشەنمەيدۇ بۇنىڭغا، سىلەرمۇ ئىشەنمەيسىلەر. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قارىساڭلار، ئارلانشاننىڭ نەيزىسى سۇن ۋۇكۇڭغا كىرگەندە، سۇن ۋۇكۇڭ پۈتۈنلەي مۇداپىئەسىز، ھېچقانداق قارشىلىقمۇ بىلدۈرمەيدۇ بۇنىڭغا. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئەرشتىكىلەرمۇ گۇمانلانمايدۇ. كېيىنكى ئىش بولىدۇ، شۇنىڭ بىلەن ئارلانشان بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭنىڭ ھېلىقى روھ ئېلېمېنتلىرىنى، ئەڭ كۈچلۈك تاشلىرىنى بۇنىڭ شۇڭدىلىرىغا تارقىتىپ بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن قارىساق، ماۋۇ چىمەنتاغ قېرى مايمۇننىڭ گەپلىرىگە قارىساق، پەقەت مۇشۇ يەردىكى روھ ئېلېمېنتلىرىنى، مانا شۇ ئەڭگۈشتەر تاشلارنى قايتۇرۇپ ئەكەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە چىمەنتاغدىكى ما ئەۋلىيا ئەزەم قايتا تىرىلىدۇ، بۇنى بىز تىرىلدۈرالايمىز دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ما ئويۇندا بىز ئوينىغان ما مايمۇن ئەۋلىيا ئەزەم ئەمەس. بۇ مۇشۇ چىمەنتاغدىكى بۇنىڭ مايمۇن بالىلىرىنىڭ بىرسى، شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ماھارىتى ناھايىتى تۆۋەن، نۇرغۇن ئالۋاستىغا تەڭ كېلەلمەسلىكى سەۋەب مۇشۇ يەردە. بۇ ئادەتتىكى بىر مايمۇنچۇ، ئەۋلىيا ئەزەم ئەمەس ماۋۇ. ئەمدى بۇ ئويۇن چوڭ جەھەتتىن قارىساقمۇ شۇ ئالتە بۆلەككە بۆلۈنگەن، ئالتە بۆلۈم. ھەر بىرسىنىڭ ئاخىرىدا ئەڭ يامان بوس چىقىدۇ. شۇ بوسنى ئۆتەلگەن ۋاقتىڭىزدا ھېلىقى ئەڭ كۈچلۈك تاجقا ئېرىشىمىز. شۇنداق ئەڭ ئاخىرىدا ئەۋلىيا ئەزەم سۇن ۋۇكۇڭنى بىز تىرىلدۈرالايمىز. ئەمدى مانا شۇ ئويۇننىڭ ئەڭ ئاخىرىدا بىز تەرەققىي قىلىپ ئەڭ ئاخىرىدا تۇتۇشىدىغىنىمىز نەق شۇ ئەۋلىيا ئەزەمچۇ. يەنى ئاشۇنىڭ مۇردا ھالىتى. بۇ بۇنى تونۇمايدۇ، لېكىن ئاشۇنىڭ مۇردا ھالىتى. ئەمدى مۇشۇنى يوقاتساق، ئەڭ ئاخىرقى جەڭدىن ئۆتەلەيمىز. ئەمدى مۇشۇ ۋاقىتنىڭ مۇھىم ھالقا، ئاشۇ ئەۋلىيا ئەزەمنىڭ بېشىدىكى ئالتۇن چەمبىرەك ئاجراپ چۈشىدۇ. ئەمدى ھېلى قېرى مايمۇن كېلىپ، بۇ چەمبىرەكنى ئېلىپ، ما بىزنىڭ بىز ئويناۋاتقان مايمۇننىڭ بېشىغا تاقاپ قويىدۇ بۇنى. دېمەك، بۇ يەردىكى ما قېرى مايمۇنمۇ يەنىلا ئاشۇ ئەرشتىكىلەرنىڭ ئادىمى، يەنى سۇن ۋۇكۇڭنىڭ قېشىدىكى بىر ئىشپىيون بولۇشى مۇمكىن بۇچۇ. يەنى مەن نېمە دېمەكچى، قاراڭلار، سۇن ۋۇكۇڭ بىر تالاي ئىشنى قىلىپ بولۇپ، يەنە ئاخىرىدا يەنە شۇ چەمبىرەك تاقىلىپ قالدى. سۇن ۋۇكۇڭنىڭكى ئېرىشمەكچى بولغىنى بۇما؟ ياق، بۇ ئەمەس. ئەمدى بۇ ئويۇندا ئىككىنچى خىل ئاخىرلىشىش بار. يەنى ئوخشاش بىر دەنجى يوشى بولغىنى بىلەن ئوخشىمىغان ئىككى خىل ۋەقەلىك ئاخىرلىشىش نۇقتىسى بار. ناۋادا سىز ھېلىقى مەن تېز ئويناپ تۈگەتسەم بولاتتى، ئىش ئاخىرلاشسىلا بولاتتى دەپ، ئۇدۇل كەلگەننى ئۆلتۈرۈپ، ئەڭ قىسقا يول بىلەن ئەڭ تېز سۈرئەتتە تۈگەتسىڭىز، نەق مانا شۇ ئاقىۋەت كېلىپ چىقىدۇ. يەنى ئەڭ ئاخىرىدا يەنىلا مانا شۇ ئالتۇن چەمبىرەكنى تاقاپ قويىدۇ، شۇ سۇن ۋۇكۇڭ ھالىتىگە ئۆزگىرىدىغان گەپ. ناۋادا پۈتكۈل جەرياندا ئاشۇ بۇلۇڭ پۇچقاق مەخپىي يوللىرىغىچە بېرىپ، مەخپىي ئالۋاستىدىن تارتىپ ھەممىسىنى ئۆلتۈرۈپ ماڭسا، بۇنداق ئەمەس. دىققەت قىلغان بولساڭلار، مويى سۈت مايمۇن ھېلىقى مۇ يەردە غەيۋەت قىلىپ ماڭغان ۋاقتىڭىزدا قارشى تەرەپتە يەنە بىر كېمە كېلىدۇ. ئۇنىڭدىمۇ ئوخشاش ئادەم بار. بۇلار نېمە دېمەكچى؟ دېمەك، بۇ تۇنجى قېتىم بېرىش ئەمەس. بۇ يەردە قايتا، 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 قايتا تەكرارلىنىۋاتىدۇ. يەنى سۇن ۋۇكۇڭ ئۆزى ئېرىشمەكچى بولغان ئەڭ ياخشى نەتىجىگە ئېرىشكىچە بۇ ئىش قايتا، قايتا تەكرارلىنىدۇ دېمەكچى. يەنىلا چەمبىرەكنى تاقاپ قالدى ئەمەسمۇ؟ مەن چەمبىرەكنى تاقىمايدىغان ئەركىن مايمۇن بولغۇچە بۇ قايتا داۋاملىشىدۇ ما ئىش دېمەكچى. ئەمدى مەن بايا دېگەندەك، ئاشۇ مەخپىي يوللارنىمۇ، كىچىك ئالۋاستى ھەممىسىنى ئۆلتۈرۈپ كەلگەن ۋاقتىڭىزدا، ئويۇننىڭ ئاخىرىدا قايتا ئايلىنىش دەپ يېڭىدىن بىر كۆزنەك قېتىلىپ قالىدۇ، ئېچىلىدۇ. ئەمدى ما بۆلەكچىگە كىرسەڭلار، ئەمدى ئارلاڭشەن بىزنى ساقلاپ تۇرغان ئارلاڭشەن بىلەن ئەمدى ھەقىقىي جەڭ قىلىمىز مۇ يەردىچۇ. ئارلاڭشەننىڭ مۇشۇ يەردىكى گېپىگە قارىساڭلار، ئۇ مايمۇننى مەن ھەرگىز ئۆلتۈرەلمەيمەن. ئۆزىدىن باشقا ھېچكىم ئۆلتۈرەلمەيدۇ دېمەكچى. نەق دېمەك، باشتا دېگەندەك، سۇن ۋۇكۇڭ ئۆزىنى ئۆزى ئۆلتۈردى، ئەمەلىيەتتە مەن ئەمەس. ناۋادا ئاش ماسلاشمىغان مەن ئۆلتۈرەلمەيتتىم بۇنى دەيدۇ. يەنى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سۇن ۋۇكۇڭ ئۆزىنى ئۆزى ئۆلتۈردى. ئارلاڭشەن ئەمدى بۇنىڭ بۇرادىرى بولغاچقا پەقەت ماسلىشىپ بەردى. چۈنكى ئارلاڭشەنمۇ ئەرشنىڭ پەرمانى بويىچە كەلدى، شۇنداقمۇ؟ بۇ ئىشنى ئورۇندىمىسا، ئەرشتىكىلەر بۇنىڭ سورىقىنى قىلىدۇ. سۇن ۋۇكۇڭمۇ قۇتۇلالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىككىسى ما ئويۇن ئويناپ، مۇشۇنداق بىر تەرەپ قىلغان بۇ ئىشنى. مانا ئەمدى ئەڭ ئاخىرىدا ئارلاڭشەن بىلەن جەڭ بولىدۇ. ئارلاڭشەن يېڭىلىدۇ. قارىساق بۇنىڭ كۆزىدىن نۇر چىقىپ، ئەڭ ئاخىرقى بۇلارنىڭ ئەسلىمىسى قايتىدۇ. شۇڭا ئارلاڭشەننىڭ بۇ ھېكايىلىرى قارىساڭلار، سۇن ۋۇكۇڭ بىلەن بۇمۇ قايىل بولىدۇ. شۇنىڭ بىلەن ئارلاڭشەن ئۆزىنىڭ ھېلىقى نەيزىسىنى بۇنىڭغا بېرىدۇ. ئەمدى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالتە ئېلېمېنت بىرىكىپ، بۇ يەردە بىز ئويناۋاتقان مايمۇن ھەقىقىي سۇن ۋۇكۇڭغا ئايلىنىدۇ. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى ئالتۇن چەمبىرەك ئەمدى تاقالمايدۇ، بەلكى يوقاپ كېتىدۇ. سۇن ۋۇكۇڭ ھەقىقىي ئەركىن ئەۋلىيا ئەزەمگە ئايلىنىدۇ. ئەمدى بۇ كېيىن چىمەنتاغقا قايتقان ۋاقتىڭىزدا ئۆزىنىڭ ھېلىقى بۇرادەرلىرى يوق، ئۆزى يالغۇزلا قالغان. ئەمدى بۇ نېمە ئىش قىلىدۇ؟ خالىغىنىنى قىلىدۇ. ئەرشنى قايتا بىر قېتىم مالىمان قىلسا بولىدۇ ئەمدى. بۇنىڭغا تەڭ كېلەلەيدىغان، بۇنى باشقۇرالايدىغان ھېچنېمە قالمايدۇ. ئويۇن شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئەمدى نېمە ئۈچۈن خېشىڭخۇا ۋۇكۇڭ، قارا ئەپسانە ۋۇكۇڭ دەپ ئىسىم قويغانلىقىنى ئەمدى چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى بۇ ئويۇننىڭ يەنە بىر مۇھىم ئاجىز بىر نۇقتىسى نېمىكەن دېسەڭلار، مەنمۇ ئويناپ ھېس قىلدىم. بەك تەسكەن، بەك تەسكەن مانا ئويۇنچۇ. بۇنىڭدىن بۇرۇن نۇرغۇن ئويۇنلارنى ئويناپ باققان، دەنجى يوشىلاردا قىيىنلىق دەرىجىسىنى تاللىغىلى بولاتتى. شۇنداقمۇ؟ جيەندەن، جۇڭدېڭ، كۈننەن ياكى شىنشو، جۈەنجيا دېگەندەك ھالىتى تاللاپ ئوينايتتۇق. لېكىن ما ئويۇننى شۇ بىر خىللا جۈەنجيا ھالىتىدىلا، ئەڭ تەس ھالىتىدىلا ئوينايدىكەنمىز. ھېلىقى بوسلىدىن ئۆتەلمەي، قايتا، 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 قايتا مېڭىپ ئىشقىلىپ، ھېلىقى يوغان باشتىنمۇ بىر يېرىم كۈندە ئارا ئۆتتۈم مەن. ئەمدى ما ئويۇندا نېمىشقا بۇ تاللايدىغان يەرنى ئاچمىدى، بۇ تەسلا ئويناڭلار دېدى، ئۇنى چۈشەنمىدىم. لېكىن ماشۇنداق بولۇپ قالغاچقا، نۇرغۇن سېتىۋالغانلارمۇ ئازراق ئويناپ ئىچى پۇشۇپ كېتىپ، بىرەر ھەپتىدىن كېيىن بۇ ئويۇننى ئوينىمىغان بولۇشى مۇمكىن. سىلەر ئوينىدىڭلارمۇ، ئوينىغانلار نەگىچە كەلدىڭلار، نەچچىڭلار قانچىلىك ۋاقىت تۈگەتتىڭلار، بىر پىڭلىق قىلىپ بېقىڭلار.